الله أكبر الله أكبر الله أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله أشهد أن محمد رسول الله هيا للصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده
ورسوله اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما جعلنا بشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون كل نفس ذائقة الموت حمد و ثنا دلائی اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے جو کہ کل کائنات دا پیدا کرنے والا پالنے والا سنبھالنے والا لا تعداد ان گن بے شمار بے حساب نعمتاں دے نال مالا مال کرنے والا
زندگی دا مالک، موت دا مالک، نفع اور نقصان دا مالک، یقیناً اس مالک حقیقی تو علاوہ کوئی بھی ایسی ہستی نہیں کہ جس قبضہ قدرت دے اندر تمام قسم دے امور ہون، اختیارات ہون، تصرفات ہون، ملکیت ہوئے، بلکہ فقط وہ اکیلی ہی ذات باری تعالیٰ ہے جو کہ ہر قسم دے کلی اختیارات دے مالک ہے اور عبادت و بندگی دے لائق ہے۔ درود و سلام امام الانبیاء، تاجدار مدینہ، نبی رحمت، شفیع المشربین، امام الکل، شاہ رسول اللہ، رہبر کامل، مرشد اعظم، سید الاولین والآخرین، سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی، انتہائی قابل قدر معزز سامعین حضرات، جس طرح کے تساں احباب نو اس بات دا بخوبی علم ہے، ربیع الاول دا مہینہ جو کہ اپنے مراحل بڑی تیزی دے نال طے کر رہے ہیں، اور آج بفضل اللہ تعالی اس ربیع الاول دی 12 تاریخ ہے۔ آج دا دن وہ دن ہے کہ جس دن پوری کائنات دے سردار ایسی عظیم المرتبہ شخصیت کہ جنہ جیسا نہ میرے مالک نے کوئی بنایا ہے، نہ اللہ پاک نے قیامت تک پیدا فرمانا ہے، تمام انسانیت دے وچوں، تمام اہل ایمان دے وچوں، بلکہ تمام انبیاء علیہ السلام دے وچوں اللہ پاک نے سرداری دے نال نوازی ہے، تو آمینہ دے در یتیم نبی رحمت سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو نوازے ہے، اور آج دا دن اے او دن ہے کہ جس دن پوری کائنات دے سردار اس دنیا تو رخصت ہوئے، اللہ پاک دی آواز سے لبائی کہہ کے پورے مدینے نو بلکہ پورے عالم اسلام نو سوگوار کر کے، دوستو بھائیو عدیدو، انتہائی قابل صد احترام بزرگو، ہر شخص اپنے اپنے انداز دے نال اظہار عقیدت کر رہے ہے، کوئی شک نہیں پیارے حبیب دی جو شخصیت ہے یقیناً ایسے ہی لائق ہے کہ انہاں دے نال دل دیاں اتھا گہرائیاں تو سارے جہان نالوں بڑھ کے عقیدت و محبت دا اظہار کیتا جائے۔ اللہ پاک نے اس بات نو لازمی قرار دیتا ہے، لیکن ہر عمل دا، ہر عقیدت دا، ہر محبت دا کچھ نہ کچھ معیار ہے۔ اہل حدیث اللہ پاک دے فضل و رحمت دے نال ہر معاملے دے اندر ایک رائے رکھدا ہے، معیار تے پورا اترنے دی کوشش کردا ہے، جو معیار، جو قوانین، جو ضابطے قرآن و حدیث دے اندر اللہ پاک نے اور اللہ دے رسول نے اس دنیا دے
اسلامی زندگی گزارنے دے مقرر فرمائے نے. اہل حدیث دی کوشش ہے مالک دی توفیق نال اسی رحمت دے نال کہ ان قوانین دی پابندی کیتی جائے. محبت دا انداز, عقیدت و محبت دی فراوانی اے اپنی جگہ ہے, لیکن یہ بھی سوچنا چاہیے کہ آخر خوشیاں بھی نے نبی پاک دی آمد دیاں. اور دوستو آمد دے بارے تاریخ دے اندر تو اختلاف ہے نا, کوئی کہہ رہا ہے کسے مہینے دے اندر, کوئی کہہ رہا ہے کسے مہینے دے اندر, کوئی کہہ رہا ہے ربیع الاول دی کسے تاریخ دے اندر, کوئی کہہ رہا ہے کسے تاریخ دے اندر, لیکن جو وفات کا دن ہے اس بارے تو یہو ہی رائے ہے نا کہ پیارے حبیب اس دنیا تو 12 ربیع الاول والے دن رخصت ہوئے نے. جس دن میرے پیارے حبیب دی رخصتی ہوئے, جس دن مدینے دے اجام ایک اندھیریاں راتاں دا سما پیش کرتے ہون, جس دن مدینے دیاں گلیاں بلار بالکل شمشان نظر آ رہے ہون, صحابہ دیاں چیخاں نکل رہی ہون, اہل بیت عظام رضوان اللہ علیہم اجمعین انتہائی غمگین ہون, اور اس قدر غم دی کیفیت ہوئے کہ بعد اہل اسلام دے اصحاب بھی جواب دے جان. سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ جیسے بہادر شجاعت رکھنے والے, دلیری رکھنے والے مجبور ہو جان پیارے حبیب دی وفات دو. کیا حق ہے آج دے مسلمان نو کہ پیارے حبیب دی وفات دے دن اس انداز دے نال جشن دا سما قائم کر کے اہل بیت دے دل دکھائے جان, اہل ایمان دے جذبات دے نال کھیلیا جائے. اور لوگو نبی رحمت دی تشریف آوری, آپ کی ولادت باسعادت, آپ دی بعثت مبارکہ, جسنو اس چیز دی خوشی نہیں او دے دل دے اندر ایمان نہیں, او کدی بندہ مومن ہو سکدا؟ ہرگز نہیں ہو سکدا. کون ہے جسنو پیارے حبیب دی آمد دی خوشی نہیں؟ نبی پاک دی آمد دی خوشی تو مشرکین نے بھی محسوس کی تھی. پیارے حبیب دی ولادت باسعادت دی خوشی انہوں نے بھی تسلیم کی تھی, اور آپ دی شخصیت دا بھی اعتراف کرنے والے. مسند احمد پڑھ کے دیکھیے, ابو جہل بھی یہ بات کہنے دے مجبور ہو گیا, اے محمد صلی اللہ علیہ وسلم انا لا نکذبک, اسی تانو نہیں جھٹلا رہے, تھوڑی شخصیت ایک مسلمہ ہے, تھوڑی شخصیت بے داغ ہے, تھوڑی شخصیت بے عیب ہے, لیکن اسی جھٹلا رہے ہیں جو قرآن دیاں آیات پیش کر رہے ہیں انہاں نو جھٹلا رہے ہیں, جو عقیدہ توحید پیش کر رہے ہیں اس عقیدے نو جھٹلا رہے ہیں, جو تعلیم پیش کر رہے ہیں اس تعلیم کی مخالفت کر رہے ہیں. معلوم کی ہو یار, پیارے حبیب دی جو ولادت ہے, آپ دی جو تشریف آوری ہے, آپ دی جو ولادت باسعادت ہے, میرے سونے حبیب دی جو اس دنیا تے تشریف آوری ہے اس کا کسے نو انکار نہیں. ہر بندہ معترف ہے اور جان دینے کہ پیارے حبیب دعائے ابراہیمی بن کے آئے نے, جان دینے بشارت عیسیٰ بن کے آئے نے, جان دینے اپنی والدہ دی خواب پوری نبی پاک دی آمد دے نال ہو رہی ہے, یہ ساری باتاں دے یقین ہے. اگر اختلاف ہے تو پیارے حبیب دے پیش کردہ عقیدہ توحید دے اختلاف ہے, اگر اختلاف ہے شرک یا عقیدے دی مسمت و رد دے اختلاف ہے. آئیے ذرا غور کر دے جانا, ذرا سوچئے غور کیجئے, لمحہ فکریہ ہے. اور دوستو
خوشیاں منانا اپنی جگہ نے، کدی یہ بھی سوچیا کر جس دن میرے حبیب آج دے 12 ربیع الاول والے دن یہ ٹائم یہ گھڑیاں او آ چکیاں نے کہ نبی پاک چاشت دے ٹائم اللہ نو پیارے ہو چکے نے، اور ان گھڑیاں دے اندر مدینے دے اندر سمائے کہ سیدنا ابو بکر صدیق بھی اپنی سواری تو اتر کے آ رہے نے، دیگر صحابہ روندے آنسو بہاندے پیارے حبیب دے حجرہ مبارکہ دے اندر داخل ہو رہے نے، اور اے سما کیسا سما ہوئے گا کہ جس دن صحابہ دے دل غم دے نال بھرے ہوئے، اکھاں آنسواں دے نال لبریز، کیفیت پہچانی نہیں جاندی، سما الوگو جدا ہو چکے ہے، انداز الگ ہو چکے ہے، وہ چہرے جڑے مسکران دے سن پیارے حبیب دی زیارت کر کے جو اپنی بھوک نو دور کر دے سن، نبی پاک دے چہرہ پر انوار نو دیکھ کے جو اپنی طبیعت دے اندر تبدیلی محسوس کر دے سن، پیارے حبیب دے روشن چہرے دی زیارت کر کے جو اپنی اکھاں نو ٹھنڈک دی غذا دین دے سن، آج غم دے نال بھرے ہوئے نے، پریشانی دی کیفیت ہے کہ اللہ دے حبیب دنیا تو رخصت ہو چکے نے، اور اس بات کو یاد رکھنا جو اس دنیا تے آیا ہے انہیں جانا ہی جانا ہے، جو اس دنیا تے آیا ہے انہیں جانا ہی جانا ہے، اس سارے دا سارا نظام ختم ہونے والا ہے، اللہ پاک نے ایک قانون بنایا نا، ایک بندہ دنیا تے آ رہا ہے پھر دنیا تو جا رہا ہے پھر قبر دی مٹی دے نیچے دفن ہو رہا ہے پھر قبر چو نکال کے اللہ نے اپنی بارگاہ دے اندر عدالت دے اندر پیش کر لینا ہے، یہ سارا بتدریج ایک نظام ہے، جس شخص کا اس نظام تے یقین نہیں وہ کدی مومن نہیں ہو سکتا، مومن دی یہ صفت ہے، وبالآخرت ہم یوقنون، آخرت دیا گھڑیاں تے مکمل یقین اور اعتماد رکھیا کر دینے، آئیے ذرا غور کرتے جانا، اے بلند و بالا بلڈنگا، اے عمارتا، اے جناب عالی بڑے بڑے پلازے، اے بڑیاں بڑیاں مارکیٹا، گلیاں بازاراں دیاں رونقا، اے چہل تے پہل، اے بازاراں دا سجایا جانا، اے جتنا بھی سلسلہ ہے، بڑے بڑے قد آور خوبصورت انسان جنہاں دے چہرے ویکھ کے بھوک لے جاندی ہے، یاد رکھنا سب نے قبراں دے اندر جا کے رہنا ہے، اشارے دا سارا نظام ملیا میٹ ہو کے رہنا ہے، بڑیاں بڑیاں بلند و بالا عمارتاں نے ملک اپنے اپنے انداز دے نال ناد کر رہے نے، فخر کر رہے نے، کوئی کہہ رہا ہے دبئی دے اندر بڑا بہت بڑا ٹاور ہے، سعودیہ والے کہہ رہے نے مکہ ٹاور دی کیا بات ہے، یہ اپنے اپنے انداز نے، لیکن رب دے قرآن تے ذرا غور کرنا، اللہ پاک نے دوواں لفظاں دے اندر پوری دنیا نو ہلا کے رکھ دیتا ہے، اللہ پاک نے میں صدقے جاواں قرآن دی فصاحت و بلاغت دے پوری دنیا نو چھان کے رکھ دیتا ہے، اور لوگو کس دنیا دے ناد کر رہے ہو، کس طاقت دے مان کر رہے ہو، کیڑے نظام دے نال کیڑے نظام دے اندر مگن ہو کے اپنے پیدا کرنے والے نو بھول چکے ہو، کدی سوچو تو صحیح اس دنیا دی حقیقت کیا ہے، اس انسان دی حقیقت کیا ہے، انسان دی کاریگری دی حقیقت کیا ہے، انسان دی خوبصورتی دی حقیقت کیا ہے، اللہ پاک نے اس حقیقت کو بیان کیتا ہے چند لفظاں دے اندر، ذرا غور فرمانا، اللہ پاک نے اپنی پاک کلام دے اندر فرمایا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام، توجہ دے نال دل لگا کے سن دے جانا، اللہ پاک نے فرمایا کل من علیہا فان، آسمان تو پیغام کی آ رہی ہے، ذرا رب دے قرآن نو سن دے جانا، اللہ پاک نے فرمایا کل من علیہا فان، اور کائنات دے لوگو ہر چیز فنا ہونے والی ہے، اے ہر چیز ملیا میٹ ہونے والی ہے، اے انساناں نے نہیں جے رہنا، جنات نے نہیں جے رہنا، اے حیوانات نے نہیں
نیچے رہنا پرندیاں نے نیچے رہنا چرندیاں درندیاں نے نیچے رہنا اب بلڈنگاں بھی ختم ہو جان گیاں عمارتاں بھی ختم ہو جان گیاں کل من علیہا فان اللہ پاک نے فرمایا ہر چیز فنا ہونے والی ہے اور ایکو اللہ بھی ذات باری تعالیٰ جس نو ہمیشہ بقا جائے یاد رکھنا جڑا بندہ دنیا تے آیا وے جان واسطے آیا وے اور چل دے جا رہے نے بڑے بڑے قدو قامت والے اور بڑے بڑے خوبصورت چہریاں والے اور بڑے بڑے ناد و نخرے والے اور سارے اس دنیا تو بستر سمیٹ رہے نے اور بعد والے بچھا رہے نے چل چلی دا نظام چل رہا ہے آسمان تو قانون کی بیان ہو رہا ہے اللہ پاک نے فرمایا کل نفس ذائقۃ الموت اللہ پاک نے فرمایا ہر جاندار اور ہر زیرو نے ایک نہ ایک دن موت دا ذائقہ چکھ کے رہنا ہے بندیا تو دنیا تے مسافر بن کے آیا میں مسافرہ مسافرہ منگوں دن گزاریا کرنا اور دنیا دی زندگی ایسی زندگی ہے اور نہ کسے نبی نے رہنا ہے نہ کسے ولی نے اور نہ کوئی نبی ہے سنیا تے رہا ہے اور نہ جناب علی کسے ولی نے ہمیشہ زندہ رہنا ہے اور نہ کوئی یہ سنیا تے صحابی رہا ہے اللہ پاک نے ایک نظام بنایا نا اور پیاریا پیاریا نو اپنے ہاتھاں دے نال رخصت کرتے جا رہے ہیں اکھاں چوں آنسو بہ رہے نے دل بڑے غمگین ہو رہے نے پر کیفیت کی یہ آخر جانا ہی جانا میں اور مولانا نے اپنے انداز دے نال اس کیفیت نو بیان کیتا میں آئیے ذرا باتاں توجہ دے نال دل لگا کے سن دے جانا اور کہندے کی نے تخت زمین مصحف خانہ اور کئی آمن کئی چاوان مسافروں مسافروں ذرا غور کرنا اب میرے سونے محمد بھی اس دنیا تے مسافر بن کے آئے اب میرے پیارے حبیب بھی اس دنیا تے مسافر بن کے آئے تخت زمین مسافر خانہ قیام بن گئی جوان پہلے بستر چار اٹھاون پچھلے آن بچاون رحمہ اور کیسے انداز دے نال اس بات کی ترجمانی کر رہے نے اور کہندے کی نے اور نال مسافر نہ لائیے اور نال مسافر نہ لائیے اور کی اس ٹر جانا تو نال جدائی درد فراق اور تو نال جدائی درد فراق اے ہوشاں بہت نمانا مسافر خانہ ہے اور جناب علی اس مسافر خانے دے بڑے بڑے مسافر آ کے ٹھہرے نے اور کوئی کتنے دن ٹھہریا کوئی کتنے دن ٹھہریا میں اور ٹھہرنے والے نبی نو جیسے 950 سال بھی ٹھہرے نے لیکن آخر اس دنیا تو روانہ ہونا پیا میں آئیے ذرا غور کرتے جانا اللہ پاک نے اپنی پاک کلام دے اندر اے اللہ شخصیات دی رخصتی دا ذکر فرمایا میں اللہ پاک نے اپنی سچی کلام دے اندر اے اللہ جڑیاں شخصیات نے انبیاء علیہ السلام اللہ پاک نے انہاں دیاں جدائیاں بیان کیتیاں نے ذرا غور فرمانا اللہ پاک نے فرمایا ایک میرا پیارا نبی ایک میرا برگزیدہ نبی اولاد ابراہیم جو پیدا ہونے والے اور میرے سونے محمد بھی اولاد ابراہیم جو پیدا ہوئے نے اور اولاد ابراہیم جو پیدا ہونے والے اسحاق کے فرزند اور دنیا تو جا رہے نے اور اپنی اولاد نو اپنے پوتراں پوتریاں نو جمع کر کے کی کہہ رہے نے اللہ پاک نے فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اللہ پاک نے فرمایا سنیا انہاں بختاں نو یاد کرو نا اج تو میرے یعقوب نبی تے موت دا پیغام آ گیا یعقوب تے موت دا در ہو گئی اپنے بچیاں نو کٹھیاں کر کے عقیدہ توحید دا واعظ کردے جا رہے نے میں ذرا مقصد دی مضمون دے متعلقہ بات کر کے آگے گزرتا جاواں تاکہ باتاں لمبیاں نہ ہو جان جمعے دا وقت مختصر ہے آئیے ذرا غور کردے جانا جناب یعقوب علیہ السلام او شخصیت نے جنہاں تے موت دا پیغام آ کے رہا ہے ایک ہور رب دا نبی یعقوب دے بدن دے وچوں پیدا ہونے والے اور نام کی ہے جناب یوسف کے نانی علیہ السلام جا رہے نے
दुनिया तो रुखसत हो रहे ने, अजे रुखसी का वेला करीबे, अजे मां बाप दियां ज़ियारत हो चुकिया ने, अजे खुशहालियां दे वक्त ने, लेकिन जदों खुशहालियां दे वक्त भी होने अल्लाह वाले जेड़े ने अपनिया रुखसियां दे अयाम नूं याद रखिया करते ने, अल्लाह वाले अपने मौत दे पैगाम तो गाफल नहीं होया करते। नबी यूसुफ की कह रहे ने रब्बी कद आदैतनी मिनल मुल्क वअल्लमतनी मिन तअवील الاحاديث فاطر السماوات والارض انت ولي بالدنيا والاخره توفني مسلما والحقني بالصالحين۔ اللہ پاک نے کافی یاد بیان کی دیا نے، اور جناب یوسف کی کہہ رہے نے اللہ سونیا تسیں مینوں اے ملک عطا کیتا ہے، یا اللہ بادشاہیاں عطا کرنے والی تیری ذات باری تعالی ہے، اللہ خواباں دیاں تعبیراں دا علم دے چھڑے آئی، یا اللہ میں کی خواہشاں کر رہی ہاں، توفنی مسلمن، یا اللہ جدوں مینوں فوت کرنا جے اسلام دی حالت تے فوت کرنا جے، معلوم کی ہویا نبی یوسف دے بھی موت دا پیغام آ کے رہیا ہے۔ آئیے ذرا غور کرتے جانا، چلدیاں چلدیاں میں ایک نبی دا اور تذکرہ کرتا جاوا، اور نبی کیسا وے اللہ پاک نے سلطنت بڑی مضبوط عطا کیتی ہے، جنات تے بھی حکومت چلدی جا رہی ہے، انسانوں تے بھی حکومت چلدی جا رہی ہے، ہواواں تے فضاواں تے بھی آڈر چلتے جا رہے ہیں۔ پہچان گئے ہو نا نبی کون ہے؟ جناب سیدنا سلیمان سب کہہ دو علیہ السلام ہے، نبی سلیمان علیہ السلام تے موت دا پیغام آ گیا وے، اللہ پاک نے نقشہ کیویں بیان کیتا وے، اللہ پاک نے فرمایا فلما قضینا علیہ الموت ما دلهم علی موته الا دابۃ الارض تاکل من سادا فلما خر تبینت الجن ان لو کانوا یعلمون الغیب ما لبثوا فی العذاب المهین۔ اللہ پاک نے فرمایا میرے سلیمان تے موت دا پیغام آ گیا، انج لاٹھی دا سہارا لے کے کھڑے نے، اور تعمیرات دا کم کروا رہے نے، اچانک موت دا پیغام آیا کسے نوں پتہ ہی نہیں چلیا، اور میرے گزارشات کرنے دا مقصد کیا ہے؟ فلما قضینا علیہ الموت لوگو سمندری دے آباسیاں ارد گرد تو آنے والے آ کتاب و سنت دے نال پیار تے محبت رکھنے والے آ، نبی سلیمان نو بھی موت تو چھٹی نہیں جے، نبی سلیمان تے بھی موت دا پیغام آ کے رہا ہے، اور سلیمان نو باوجود اتنی مضبوط قوت، باوجود اتنی مضبوط سلطنت دے، نبی سلیمان نو بھی موت دا پیغام قبول کرنا پیا ہے۔ آئیے ذرا غور کرتے جانا، ایک اور نبی دا میں ذکر کرتا جاوا، یہ نبی کون نے؟ یحییٰ، یحییٰ علیہ السلام، جناب زکریہ تے لخت جگر، اللہ پاک نے فرمایا میرے یحییٰ، یا یحییٰ خذ الکتاب بقوة وآتیناه الحکم الصبیا وحنانا من لدنا وزکاتا وکان تقیا وبرا بوالدیه ولم یکن جبارا عصیا وسلام علیه یوم ولد ویوم یموت ویوم یبعث حیا۔ اللہ پاک نے فرمایا میرے یحییٰ، ذرا کتاب نو پکڑ لینا، لوگوں دے سامنے باتاں بیان کرنیاں نے، اور آئیے ذرا غور کرتے جانا جناب یحییٰ کی کہہ رہے نے، اور سلامتی ہوے اللہ دی طرفوں سلامتی نادل ہو رہی ہے، اور سلامتی ہوے میرے یحییٰ تے، جدوں پیدا ہوئے نے جدوں موت دا پیغام قبول کرنا میں، جدوں اس دنیا تو رخصتی دا ویلا آنا میں، اور معلوم کی ہویا جناب یحییٰ علیہ السلام بھی اس دنیا تو بستر سمیٹ کے رہے نے، اور آئیے ذرا غور کرتے جانا، ایک اور میں نبی کا ذکر کرتا جاوا، اے نبی کون ہے؟ جنہ دے بارے بات بالکل برحق ہے، اللہ پاک نے زندہ بدر
طرف آسمان اٹھا لیا میں اللہ پاک نے زندگی دے اندر ہی آسمان دی طرف جناب علی بلند کر لیا میں نبی دا نام جناب سیدنا عیسیٰ علیہ السلام ہے عیسیٰ علیہ السلام بھی دنیا تو رخصت ہو کے رہن گئے ایک وقت ایسا آنے والا وے موت دا پیغام قبول کر کے رہن گئے اجے چھوٹی جی عمر ماں جی پنگوڑے دے اندر نے جناب علی اجے بالکل معمولی جیاں زندگی دیاں کیفیات گزریاں نے اپنی موت دا اعلان کرتے جا رہے ہیں جدوں جناب مریم صدیقہ علیہ السلام نو لوگ ملامت کرتے جا رہے ہیں مریم بغیر خامن تے بچہ کتوں لے آئی ہے اور حضرت عیسیٰ کی کہندے نے رب دے آڈر دے نال اور لوگوں میری ماں نو ملامت نہ کرو بلکہ میں کی بن کے آیا ہاں انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت ويوم أموت يوم ولدت ويوم أموت ويوم أبعث حيا سیدنا عیسیٰ علیہ السلام پنگوڑے دے اندر اعلان کر رہے ہیں میں رب دا بندہ بن کے آیا وا اللہ نے میرے بارے فیصلہ کر لیا میں اللہ نے مینوں کتاب بھی عطا کرنی ہے اور یاد رکھنا میرے تے سلامتیاں گون جس دن میں پیدا ہویا وا اور میرے تے سلامتیاں گون جس دن مینوں موت دا پیغام آنا میں اور جناب عیسیٰ نے بھی اس دنیا تو رخصت ہو کے رہنا میں اور مدینے دی سرزمین تے دفن ہو کے رہنا میں ذرا غور کر دے جانا سمندری دیا باسیاں لمبیاں چوڑیاں باتاں کی کرنیاں نے میرا دل کرتا میں آخری نبی دی بات کرتا جاواں میرا دل کرتا میں بات کراں تے سید الانبیاء دی بات کرتا جاواں میرا دل کرتا میں بات کراں تے شاف محشر دی بات کرتا جاواں میں بات کراں تے سردار انبیاء دی بات کرتا جاواں میں بات کراں تے سید ولد آدم دی بات کرتا جاواں میں بات کراں تے امام الانبیاء دی بات کرتا جاواں میں بات کراں تے سراج منیر دی بات کرتا جاواں میں بات کراں تے ورفانا لگا دگرک دیاں شانہ پانے والے محبوب مصطفیٰ دی بات کرتا جاواں میں بات کراں تے نبی شاہد تے مبشر تے نذیر دیاں باتاں کرتا جاواں میں بات کراں یا ایھا المسمل دا لگا پانے والے محبوب نبی دی بات کرتا جاواں میں بات کراں تے المتصر دا لگا پانے والے محبوب نبی دی بات کرتا جاواں میں بات کراں تے آمینہ دے در یتیم دی بات کرتا جاواں میں بات کراں تے عبداللہ دے نور نظر دی بات کرتا جاواں میں بات کراں تے شیما دے ویر دی بات کرتا جاواں میرا دل کردا میں بات کراں تے اہل حدیث دے پیر دی بات کرتا جاواں سیدنا محمد رسول اللہ درود پاک دی گونج پے جے گونج پے جے صلی اللہ پڑھ لو درود صلی اللہ درود پڑھن نال انشاءاللہ اللہ دی رحمت نازل ہوئے گی بابرکت مجمع ہو جائے گا نیکیاں بڑھ جان گیاں گناہ مٹ جان گے درجے بلند ہو جان گے سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اب میں اس شخصیت کی بات کراں جنہ جیسا رب نے بنایا کوئی نہیں جنہ جیسا رب نے بنانا کوئی نہیں اور شخصیت کون ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وآلہ وسلم اور ارباں تے کھرباں واری صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے ذرا غور کر دے جانا میرے محبوب نبی تے بھی موت دا
ਕਦਮ ਆਗੇ ਰਿਹਾ ਜੇ ਔਰ ਘੜੀਆਂ ਗਿਨੀਆਂ ਡਾਡੀਆਂ ਨੇ ਲਮੇ ਕਿੰਨੇ ਮੁਸ਼ਕਲ ਨੇ ਕਿਤਨੇ ਗਮ ਦੀ ਦਾਸਤਾਨ ਜੇ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਦੇ ਜਾਣਾ ਓਏ ਦਿਲ ਸੰਭਾਲ ਕੇ ਇਹਨਾਂ ਬਾਤਾਂ ਨੂੰ ਸਮਾਪਤ ਕਰਦੇ ਜਾਣਾ ਆਪਣੀ ਤਬੀਅਤ ਤੇ ਆਪਣੇ ਮਿਜ਼ਾਜ ਤੇ ਕੰਟਰੋਲ ਕਰਕੇ ਇਹਨਾਂ ਬਾਤਾਂ ਨੂੰ ਸੁਣਦੇ ਜਾਣਾ ਔਰ ਮੈਂ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀਆਂ ਆਦੀਸ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇਹ ਬਾਤਾਂ ਸੁਣਾਉਂਦਾ ਜਾਵਾਂਗਾ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਸ ਹਿਜਰੀ ਦਾ ਮੌਕਾ ਹੈ ਔਰ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਨਬੀ 30,000 ਸਿਆਬਾਂ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਸਫਰੇ ਹਜ ਤੇ ਰਵਾਨਾ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਹਜ ਤੋਂ ਵਾਪਸੀਆਂ ਹੋ ਰਹੀਆਂ ਨੇ ਅਜੇ ਅਰਫੇ ਦਾ ਦਿਨ ਹੈ ਯੌਮੇ ਅਰਫਾ ਨੌਸੁਲਹੱਜਾ ਦਾ ਦਿਨ ਹੈ ਔਰ ਜੁਮੇ ਦਾ ਦਿਨ ਵੀ ਹੈ ਤੇ ਨੌਸੁਲਹੱਜਾ ਵੀ ਹੈ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਦੂਰੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਦੇ ਨਾਲ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਆਪਣੇ ਮਹਬੂਬ ਨਬੀ ਨੂੰ ਤੇ ਨਬੀ ਦੇ ਸਿਹਾਬਾਂ ਨੂੰ ਮਾਲਾ ਮਾਲ ਕੀਤਾ ਹੈ ਔਰ ਇਸ ਦਿਨ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਯੌਮੇ ਅਰਫਾ ਵਾਲੇ ਦਿਨ ਅਰਫਾ ਦੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਨੇ ਔਰ ਆਸਮਾਨ ਤੋਂ ਕੁਰਾਨ ਨਾਜ਼ਲ ਹੋ ਗਿਆ ਅੱਜ ਦੇ ਅੰਦਰ ਪੇਸ਼ਗੋਈਆਂ ਹੋ ਗਈਆਂ ਮੇਰਾ ਮਹਬੂਬ ਨਬੀ ਜਾਣੇ ਵਾਲਾ ਵੇ ਅੱਜ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਰਮਜ਼ਾਂ ਵਾਦੇ ਹੋ ਗਈਆਂ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਸਰਦਾਰ ਵੀ ਇਸ ਦੁਨੀਆ ਤੋਂ ਰੁਖਸਤ ਹੋਣੇ ਵਾਲੇ ਨੇ ਔਰ ਆਇਤ ਕੀ ਨਾਜ਼ਲ ਹੁੰਦੀ ਹੈ ਅਲੀ ਅਲਮਾ ਅਗਮਲ ਤੋ ਲਗੁਮ ਦੀਨਕੁਮ ਵਾਤਮਮਤੁ ਅਲੈਕੁਮ ਨਿਅਮਤੀ ਵਰਜ਼ੀਤੁ ਲਕੁਮ ਇਸਲਾਮ ਦੀਨਾ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੱਜ ਦੇ ਦਿਨ ਅਸਾਂ ਆਪਣਾ ਦੀਨ ਤੁਹਾਡੇ ਤੇ ਮੁਕੰਮਲ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਸ਼ਰੀਅਤ ਨੂੰ ਮੁਕੰਮਲ ਕਰ ਦਿੱਤਾ ਵੈ ਔਰ ਦੀਨ ਦੇ ਅੰਦਰ ਕਮੀਆਂ ਪੇਸ਼ੀਆਂ ਦੀ ਗੁੰਜਾਇਸ਼ ਮੌਜੂਦ ਨਹੀਂ ਹੈ ਇਹ ਬਾਤ ਅਲੱਗ ਹੈ ਮਜ਼ਮੂਨ ਅਲੱਗ ਹੈ ਲੇਕਿਨ ਜਿਹੜੀ ਬਾਤ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨੀ ਚਾਹੁੰਦਾ ਔਰ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਆਖਰੀ ਲਮਹਾਤ ਔਰ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਮਹਬੂਬ ਮੱਕੀ ਮਦਨੀ ਸਰਕਾਰ ਸੈਯਦਨਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਮੈਂ ਬਾਰ ਬਾਰ ਸਮੁੰਦਰੀ ਦੇ ਆਬਾਸੀਆ ਆਪਣੇ ਮਹਬੂਬ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਤੋਂ ਲੈ ਰਿਹਾ ਆਪਣੇ ਮਹਬੂਬ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਆਪਣੇ ਹਲਕ ਚੋਂ ਗੁਜ਼ਾਰ ਰਿਹਾ ਤਾਂ ਕਿ ਬਰਕਤਾਂ ਨਾਜ਼ਲ ਹੋ ਜਾਣ ਤਾਂ ਕਿ ਪਿਆਰ ਵਰ ਜਾਏ ਅਕੀਦਤ ਤੋਂ ਮੁਹੱਬਤ ਦੇ ਅੰਦਰ ਇਦਾਫਾ ਹੋ ਜਾਏ ਔਰ ਅਸੀਂ ਦਰੂਦ ਪੜ੍ਹੀਏ ਤੇ ਸਾਰਾ ਮਜਮਾ ਹੀ ਬਾ ਬਰਕਤ ਹੋ ਜਾਏ ਸੈਯਦਨਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲਿਹਿ ਵਸੱਲਮ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਦੇ ਜਾਣਾ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਨਬੀ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਆਖਰੀ ਲਮਹਾਤ ਦੀ ਦਾਸਤਾਨ ਕਿੰਨੀ ਗਮਗੀਨ ਹੈ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਸਫਰੇ ਹਜ ਤੋਂ ਵਾਪਸ ਹੁੰਦੇ ਨੇ ਔਰ ਆਪ ਦਾ ਮਿਜ਼ਾਜ ਬਦਲਿਆ ਬਦਲਿਆ ਤਬਦੀਲੀ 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 ਹੈ ਕਦੀ ਬੁਖਾਰ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਕਦੀ ਥਕਾਵਟਾਂ ਵੜ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਔਰ ਮਦੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਆ ਕੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਮੈਦਾਨ ਦੇ ਅੰਦਰ ਇਸ ਕਦਰ ਤਬਦੀਲੀ ਹੈ ਜੇ ਸਿੰਧੀਆਂ ਨੂੰ ਮਿਲਦੇ ਨੇ ਤੇ ਇੰਝ ਮਾਲੂਮ ਹੋ ਰਿਹਾ ਵੇ ਜਿਵੇਂ ਰੁਕਸਤੀਆਂ ਹੋ ਰਹੀਆਂ ਨੇ ਜੇ ਪਕਈ ਦੇ ਕਬਰਸਤਾਨ ਦੇ ਅੰਦਰ ਜਾਂਦੇ ਨੇ ਐਵੇਂ ਸਾਰੋ ਕਿਤਾਰ ਆਸੂਆਂ ਦੀਆਂ ਝੜੀਆਂ ਲੱਗ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਔਰ ਵੇਖਣੇ ਵਾਲੇ ਰਾਜਦਾਨ ਸਮਝ ਜਾਂਦੇ ਨੇ ਕਿ ਵਾਕਿਆ ਅੱਲਾਹ ਦੇ ਹਬੀਬ ਜਿਵੇਂ ਸਾਡੇ ਤੋਂ ਜੁਦਾ ਹੋਣੇ ਵਾਲੇ ਨੇ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਐਸੇ ਇਸਨਾ ਦੇ ਅੰਦਰ ਬਾਰ ਬਾਰ ਬਕੀ ਦੇ ਕਬਰਸਤਾਨ ਦੇ ਚੱਕਰ ਲਗਾ ਰਹੇ ਨੇ ਔਰ ਇੱਕ ਦਿਨ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਵਾਪਸੀ ਹੁੰਦੀ ਹੈ ਔਰ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਪਹੁੰਚਦੇ ਨੇ ਔਰ ਸਾਡੀ ਅੰਮਾ ਜਾਨ ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਸ਼ਰੀਕਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਪਹਿਲੋਂ ਇਸ ਕਫੀਅਤ ਦੇ ਨਾਲ ਦੋ ਚਾਰ ਨੇ ਸਰ ਦੇ ਅੰਦਰ ਦਰਦ ਸ਼ਦੀਦ ਹੈ ਔਰ ਅੰਮਾ ਜੀ ਕੀ ਕਹਿ ਰਹੀਆਂ ਨੇ ਵਾਰਾਸਾ ਸੋਹਣਿਆ ਮਹਬੂਬਾ ਮੇਰਾ ਸਰ ਜਿਹੜਾ ਹੈ ਦਰਦ ਦੀ ਸ਼ਿਦਤ ਦੇ ਨਾਲ ਦੋ ਚਾਰ ਹੋ ਚੁੱਕਿਆ ਵੇ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਆਇਸ਼ਾ ਲਾ ਬਲ ਵੱਲਾਹਿ ਵਾਰਾਸਾ ਹਕੀਕਤ ਪੁੱਛਣੀ ਹੈ ਤੇ ਕਸਮ ਉਸ ਰੱਬ ਦੀ ਮੇਰੇ ਸਰ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਬੜੀ ਦਰਦ ਹੈ ਬੜੀ ਸ਼ਿਦਤ ਹੈ ਔਰ ਨਬੀ ਪਾਕ ਤੇ ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ ਦੇ ਦਰਮਿਆਨ ਇੱਥੇ ਕੁਝ ਖੁਸ਼ਤਬੀ ਵੀ ਹੋਈ ਆਈਏ ਤਰ੍ਹਾਂ ਗੌਰ ਕਰਦੇ ਜਾਣਾ ਬਾਤਾਂ ਸੁਣਦੇ ਰਹਿੰਦੇ ਹੋ ਲੇਕਿਨ ਜਨਾਬੇ ਆਲੀ ਮੈਂ ਕੁਝ ਮਜ਼ਮੂਨ ਦੇ ਮੁਤਲਕਾ ਚੰਦ ਬਾਤਾਂ ਸੁਣਾ ਕੇ ਆਪਣੀ ਬਾਤ ਨੂੰ ਖਤਮ ਕਰਦਾ ਜਾਵਾਂ ਔਰ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਨਬੀ ਦੁਨੀਆ ਤੋਂ ਜਾਣਾ ਚਾਹ ਰਹੇ ਨੇ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਦੁਨੀਆ ਤੋਂ ਰੁਖਸਤੀ ਹੋ ਰਹੀ ਹੈ ਔਰ ਨਬੀ ਪਾਕ ਉਮਤ ਨੂੰ ਜੁਦਾਈਆਂ ਦੇ ਰਹੇ ਨੇ ਔਰ ਸਿਹਾਬਾਂ ਨੂੰ ਗਮਗੀਨ ਕਰਕੇ ਅਹਲੇ ਬੈਤ ਨੂੰ ਗਮਗੀਨ ਕਰਕੇ ਅਜ਼ਵਾਜੇ ਮੁਤਾਹਰਾਤ ਨੂੰ ਗਮਗੀਨ ਕਰਕੇ ਆਪਣੀ ਨੂਰੇ ਨਜ਼ਰ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਬਤੂਲ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਨੂੰ ਗਮਗੀਨ ਕਰਕੇ ਅਜ਼ਵਾਜੇ ਮੁਤਾਹਰਾਤ ਨੂੰ ਰੋਂਦਿਆਂ ਹੋਇਆਂ ਆਪਣੇ ਮੁਅੱਜ਼ਮ ਸੈਯਦਨਾ ਬਿਲਾਲ ਹਬਸ਼ੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਨੂੰ ਗਮਗੀਨ ਕਰਕੇ ਦੁਨੀਆ ਤੋਂ ਜਾਣਾ ਚਾਹ ਰਹੇ ਨੇ ਅੱਜ ਜਾਣਾ ਤੇ ਸਾਰਿਆਂ ਹੀ ਨੇ ਨਾ ਅੱਜ ਤੂੰ ਵੀ ਜਾਣਾ ਮੈਂ ਵੀ ਜਾਣਾ ਔਰ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰ ਯਾ ਅੱਲਾ ਮੌਤ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਆਏ ਕਿ ਖਾਤਮਾ ਬਿਲ ਈਮਾਨ ਹੋ ਜਾਏ ਆਮੀਨ ਕਹਿ ਦਿਓ
अल्लाह किसी का मोहताज ना करी। अल्लाह मौत दियां शक्तियां मौत दियां बेहोशियां वालों इमदाद फरमाना। या अल्लाह खात्मा बिल ईमान हो जाए। और आइए जरा गौर करते जाना, मैं की गुदाम शाद करना जा रहा हूं। और मेरे महबूब नबी सर दे अंदर बड़ी दर्द दी शिद्दत है। ये अय्याम गुजर रहे ने। सैयदा मैमूना सब कह दो रजी अल्लाह तआला अन्हा, ये मेरे नबी दी सौजा मोहतरमा। और सफर का इख्तिताम है या रबीउल अव्वल महीने का आगाज है। नबी पाक दी मर्ज दे अंदर शिद्दत आ जाती है, इजाफा हो जाता है, कमजोरी नकाहत पड़ जाती है, बुखार दी शिद्दत हो जाती है। आपने अपनी दुआज नु दमा करके नबी पाक ने फरमाया, अगर मैं इजाजत देंदियां जे ते मैं कुछ लम्हे, अल्लाह ए बुखार दी शिद्दत दे परेशानी और तकलीफ के लम्हात मैं सैयदा आयशा सिद्दीका के घर ना गुजार। अल्लाहु अकबर रजी अल्लाह तआला अन्हा। वारे खानदान सिद्दीकी, तेरी कैसी अजमत है, तेरी कैसी शान है। जे बेशक हो रही है ते सब तो पहले इस शर्फ मिलता है ते सिद्दीक अकबर नु मिलता है। ये इस नबुव्वत दुनिया तो रुखसत हो रही है, शर्फ मिल रहा है ते सदीक दी बेटी सदीका नु मिल रहा है। रज़ी अल्लाह तआला अन्हा। आप सारियां बीवियां दे नाल मशवरा करके जिस वक्त सैयदा आयशा दे घर दे अंदर बुखार दी शिद्दत, बुखार दी, अल्लाह अकबर, अम्मा जान कहंदियां ने कमजोरी बढ़ती जा रही है, नकाहत बढ़ती जा रही। सही बुखारी और मुस्लिम दी रिवायात का खुलासा, कमजोरी बढ़ती जा रही है, शिद्दत बढ़ती जा रही है, नकाहत बढ़ती जा रही है। और इस अस्ना के अंदर नबी पाक कोशिश भी कर रहे हैं कि मस्जिद के विचों मेरी नमाज ना कोई रह जाए। अल्लाह गलियां बाजारों को सजाने वाले और चौका चुराया के अंदर अपनी रात के लम्हात तमाशिया के अंदर गुजारने वालों, कभी सोचते सही मेरा महबूब नबी वो नबी है कि जिहड़ा नबी तकलीफ के नाल दो चार होए, लेकिन ख्वाहिश क्या है, मेरी नमाज जिहड़ी है जमात तो कोई फौत ना हो जाए। कभी इस पहलू ते भी गौर करिया। पैगंबर की सूरत का तज़किरा करने वाले कभी नबी की सीरत नु भी अपनाने की कोशिश करिया कर। सीरत नाम है अपनाने का। मेरे नबी की सीरत क्या है कि बावजूद तकलीफ दे भी आप नमाज नु छोड़ना पसंद कर रहे। छोड़ना तो बड़ी दूर की बात है, नबी रहमत नमाज बाद जमात तो पीछे रहना पसंद फरमा रहे। आपके रशी तारी बेहोशी तारी है, बुखार की इन्नी शिद्दत है। अम्मा जान कहंदियां ने असी पानी बहानियां वा ते पानी गर्म होके नीचे उतर जांदा। इतनी शिद्दत है, बेहोशी दा आलम है। जरा जिहा फाका होया ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम सहारे लैके मस्जिद नबी दे अंदर जलवा फरोद ने। फसल्ला बिहिम व खतबहु, आपने नमाज पढ़ाई सहाबा नु, जमात करवाई और कुछ खुतबा इरशाद फरमाया जिन्हें अंदर कुछ मुख्तसर बाद और नसीहत फरमाई। इस वक्त खुतबा इरशाद फरमाया, घर वापसी हुई हुजरा मुबारका दे अंदर। जरा गौर कीजिए, गालिबन ए मगरब की नमाज है। और हदीस के अंदर, एक हदीस के अंदर मैं यही बात पढ़ी है कि नबी पाक ने इस मगरब की नमाज के अंदर सूरह मुरसलात की तिलावत फरमाई। सूरह मुरसलात की तिलावत फरमाई, घर वापसी हुई हूँ ईशा की माल का वक्त होना चाह रहे है। पर की पता कि ये वक्त वो करीब आ रहा है जिस टाइम के अंदर मदीने के अंदर कोहराम मचा है, जो परेशानियां के दौर दौरे हो जाने। आइए जरा गौर करना प्यारे हबीब,
اپنے حجرہ مبارک دے اندر موجود نے۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نو اللہ وہ بخار دی اس قدر شدت ہو جاندی ہے۔ اما جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے، آئیے ذرا غور کرتے جانا تیری تے میری کیفیت کیا ہے۔ اینی تھوڑی جی سر درد ہوئی ہے، تھوڑا جہا ادھر لائے گویا میں، اسی فردی نماز چھوڑ دینے ہیں، اسی جماعت با جماعت تو پیچھے رہ جانے ہیں۔ بھائی امام کائنات کی کیفیت کیا ہے؟ اللہ جڑا جسم اپنا بدن برداشت نہیں کر رہا، امام کائنات کے قدم جڑے نے آپ دیا جڑیاں لداں نے، اللہ جسم دا جڑا بوجھ برداشت نہیں کر رہی، نکاں تے اس قدر زیادہ میں ذرا جی ہوش آئی ہے۔ نبی پاک دے ستاں مشکیزیاں دے نال پانی بہایا جا رہا ہے، ازواج مطہرات پانی دے چلو بھر بھر کے نبی پاک دے جسمیں دھر تے سٹ رہی ہیں، اور پیارے حبیب واسطے دعاواں کر رہی ہیں، خیر دے کلمات زباناں تو نکل رہے ہیں۔ اور ایسے اسنا دے اندر نبی پاک نو ہوش آندی ہے، مغرب پڑا کے آئے نے، عشاء دا وقت ہو چکیا ہے، صحابہ دی جمع غفیر صحابہ دا موجود ہے، آپ نو ہوش آئی، پہلا لفظ یہ ہے اصل الناس اللہ اکبر، کیا لوگوں نے نماز پڑھ لی ہے، کیا نماز عشاء دا ہو چکی ہے؟ کہنے لگے سونیا ہم ينتظرون کا، او تہاڈا انتظار کر رہے نے، اجے نماز نہیں ہوئی۔ صحابہ منتظر نے، کدوں چمکتا ہویا دمکتا ہویا چہرہ حجرہ عائشہ صدیقہ تو نمودار ہوئے، اور ساڈیاں نیندنا اڑ جان، ساڈیاں بھکھن ختم ہو جان، ساڈیاں تکلیفاں دا مداوا ہو جائے۔ آئیے ذرا غور کرنا، نبی رحمت نے فرمایا میرے تے پانی بہاؤ، پانی بہایا ہوش آئی، جس وقت آپ نے فرمایا زعولی مان فی المخضب، لیاؤ ڈب دے اندر میرے واسطے وضو واسطے پانی، پانی لے آندا گیا، نبی پاک وضو فرما رہے نے تے ہوش آ رہی ہے، ختم ہوندا ہے پھر بے ہوشی دا سمے، تین مرتبہ اس طرح بار بار ہوش آ رہی ہے، آئے ہائے بار بار غشی تاری ہو رہی ہے، بے ہوشی دا سماں ہے۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم ایسے ہی فکر دے اندر نے، ایسے ہی تڑپ دے اندر نے، میں اللہ دے گھر دے اندر حاضروں کے تے نماز دی جماعت کروا دے مانا۔ جدو نبی پاک نے ویکھیا کہ تکلیف جڑی ہے نہیں سمجھ رہی، آپ نے فرمایا کہہ دیو مرو ابا بکر فلیصلی بالناس، میرے ابو بکر میرے یار غار نو کہہ دیو نا اج صحابہ نو جماعت کروا دے، اج لوگاں نو جماعت کروا دے نا۔ دیکھنا نبی پاک دا پیغام سیدنا ابو بکر تک پہنچایا جا رہا ہے، اگرچہ ابو بکر رقیق القلب نے نرم مزاج دے مالک نے، اس دے باوجود پیارے حبیب آڈر دے رہے نے سیدنا صدیق اکبر نو، آپ دا پیغام ابو بکر تک پہنچایا جا رہا ہے، اور کسے صحابی نے اعتراض نہیں کیتا، اج اعتراض کرنے والا اعتراض کر رہے ہیں نا، اور ایتھے ہاشمی بھی موجود نے، اور ایتھے قریشی موجود نے، اور ایتھے بنو امیہ موجود نے، اور ایتھے بنو واس موجود ہیں، اور کسی نے اعتراض نہیں کیتا۔ امام کائنات نے جڑا بندہ خلیفہ مقرر کیتا ہے، آپ نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالنماز، میرے ابو بکر نو کہہ دیو لوگوں نو جماعت کروا دے نا۔ حضرت ابو بکر نو پیغام پہنچتا ہے، حضرت ابو بکر بڑی تکلیف کی شدت دے نال طبیعت سمجھدی نہیں، نبی پاک دیاں یاداں نے، اور جناب علی آہستہ آہستہ مصلی مصطفیٰ دے قریب پہنچدے نے، اور جس وقت جماعت دا آغاز ہوندا نماز دا آغاز ہوندا ہے، ادھروں نبی پاک دا دل نہیں لگدا، آپ دی طبیعت کی سی، آپ دا مزاج کی سی، آپ تے صحت مندی دی حالت دے اندر آپ بلال نو کیا کر دے، اب بلال ذرا ارہنا یا بلال، اب بلال اذان دے کلمات بلند کیجئے تاکہ میں نماز پڑھاں تے میرے دل نو سکون ہو جاوے۔ نماز پڑھ کے میرا نبی دل نو سکون تے اطمینان حاصل کرے۔ آج دا امتی لمحہ فکریہ ہے، گلیاں بازاراں دے اندر نچدیاں ٹپدیاں اپنا وقت ضائع کر دے، پوچھ کے دیکھو فجر دی کدھر پڑی، ظہر دی کدھر، مغرب دی کدھر، اے جی دیگر نمازاں کدھر، ان للہ و انا الیہ راجعون، کیا اے دین دا کم ہے؟ کیا اے پیغمبر دی ولادت دی خوشی ہے؟ کیا اے پیارے حبیب دے دین حنیف دی اشاعت ہے؟
آئیے ذرا غور کرتے جانا آپ دی کیفیت کی ہے. اپنا ایک ہاتھ حضرت علی دے کندھے تے رکھیا ہے, ایک ہاتھ حضرت عباس دے کندھے تے رکھیا ہے رضی اللہ تعالی عنہما. نبی پاک جا رہے نے سارے دے نال, تے حدیث دے راوی بیان کردے نے آپ دے جڑے قدم مبارک نے نا بوجھ برداشت نہیں کر رہے, نکاحت اینی ہے تے انگلیاں پیراں دیاں زمین تے کسیٹ رہی نے, لکیراں کھچدیاں جا رہی ہیں. انگلیاں لکیراں کھچ رہی ہیں. آپ نے کی فرمایا اج لسانی الہ جمبے گی, ابو بکر دی ایک جان بٹھا دے ہونا اور امام کائنات جا کے اوتھے بیٹھ جاندے نے. اج اس وقت حضرت ابو بکر نے دیکھیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اور اس ممبر و محراب تے اس مصلی دا شہ سوار آ رہا ہے. ابو بکر نے پیچھے ہٹنا شروع کر دیتا, اج اس وقت پیچھے ہٹنا شروع ہو جاندے نے. آپ نے اشارہ فرمایا ابو بکر قائم رہنا اپنی جگہ دے, اور نبی پاک جماعت کروا رہے نے ابو بکر نو بیٹھ گئے. ابو بکر جماعت کروا رہے نے نبی پاک دے صحابہ نو, اور اے بھی وقت گزر گیا, اے بھی لمحہ گزر گیا ہمیں, اور اے بھی جناب علی قیمتی لمحہ گزر گیا ہمیں. ذرا غور کرتے جانا اور پیغمبر دی کیفیت کیا گیا, اور امام کائنات صلی اللہ علیہ وسلم دی کیفیت کیا گیا, اور طبیعت بدلی بدلی, مزاج بدلیا بدلیا, اور لمحات بڑے سنگین آ چکے نے, اور موت دے لمحے بالکل قریب نے, اور بیماری جڑی ہے بڑھ رہی ہے, بخار کی شدت بڑھ رہی ہے, نقاد بڑھ رہی ہے. اور ایسے اسنا دے اندر پیارے حبیب اپنے حجرہ مبارکہ دے اندر واپس ٹر جاندے نے. کس حجرے دے اندر کتھوں لے گئے, کتھوں تک گئے؟ اجدے بارے نبی پاک نے فرمایا ماں بھائی نہ بھائی تھی وہ ممبر روسا تم ریاض الجنہ, ماں بھائی نہ بھائی تھی وہ ممبر روسا تم ریاض الجنہ. آپ نے فرمایا لوگ میرے گھر تو لے کے میرے حجرے تو لے کے میرے منبر تک کے جڑی جگہ ہے اے عام جگہ نہیں, جے بلکہ جنت دیاں ٹکریاں چوں ایک ٹکرا ہوئے. دعا کریں اللہ اتھوں دی حاضری دا موقع بار بار نصیب فرما دے, اللہ بار بار اسے دو رکتاں پڑھنے دی توفیق نصیب فرما دے. آئیے ذرا غور کرتے جانا, لمحے بڑے اونچے نے, وہ عظمتیں بڑیاں نے, شانیں بڑیاں نے. اور امام کائنات صلی اللہ علیہ وسلم آج جس حجرہ مبارکہ دے اندر آرام فرما رہے نے, اور نبی پاک اس حجرے دے اندر پہنچ جاندے نے, اور امام کائنات دی کیفیت بدلی بدلی ہے. آپ دی حالت جڑی ہے مزید تبدیل ہوندی جا رہی ہے, نکاحت آئے دن بڑھتی جا رہی ہے. ایک لمحہ پھر آ جانا میں, چار دن قبل 12 ربیع الاول تو چار دن قبل پہلو سوار دا دینے 12 نو, تے نبی پاک جمعرات والے دن دوبارہ کچھ افاقہ ہویا, غسل فرمایا, ازواج مدارات نے بار بار پانی بہایا, غسل فرمانے تو بعد آپ مسجد دے اندر تشریف لے گئے. نبی پاک نے نماز پڑھائی, خطبہ ارشاد فرمایا, صحابہ اکرام نو کچھ وعدو نصیحت کی تھی, اور اس دوران آپ کہہ رہے ہیں میرے صحابہ اللہ نے اپنے ایک بندے نو اختیار دے دیتا ہے کہ جے چاہنا ہے تو دنیا پسند کر لے, جے چاہنا ہے تو آخرت دے سفر سے روانہ ہو جا, اپنے اللہ دی بنائی ہوئی جنت نو نعمتاں نو پسند فرما لے. نبی پاک نے فرمایا اس بندے نے آخرت دا سفر پسند کر لیا. اللہ اکبر. صحابہ خاموش نے, ایک کونے تے بیٹھے صدیق اکبر زارو کتار آنسواں دیاں چڑیاں لڑ جاندیاں نے. دیگر صحابہ کہن لگے ابو بکر بزرگ نے نا, بوڑھے نے تے رو پیندے نے ہر گل دے. نبی پاک نے تے اینا ہی آکھیا نا, کسے اللہ دے بندے نوں رب نے اختیار دیتا ہے, اے کیڑی بات ہے؟ پر وارے ابو بکر صدیق, تسی واقعی نبوت دے رازدان شو, سیان لیا پہچان لیا, اختیار ملے ہے کہ محمد کریم نو ملے ہے صلی اللہ علیہ وسلم, کہ اختیار ملے ہے کہ پوری کائنات میں سردار سید الانبیاء نو اختیار ملے ہے. آئیے ذرا غور کرتے جانا, سیدنا صدیق اکبر دیاں ہچکیاں بج جاندیاں نے, روئی جا رہے نے, پتہ چل گیا نبی پاک دی امام کائنات دیاں جدائیاں پہن والیاں نے, داغ مفارقت دینے والے نے. امام کائنات صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو نصیحتاں کر رہے ہیں, وسیتاں کے مطابق
ਸੂਰਤਾਂ ਪੜ੍ਹਨੀਆਂ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਦਮ ਕਰਨੀਆਂ ਤੇ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਦੀ ਬਜਾਏ ਆਪਣੇ ਮਹਬੂਬ ਪੈਗੰਬਰ ਦੇ ਹੱਥ ਪਕੜ ਕੇ ਉੱਥੇ ਫੂਕ ਮਾਰ ਕੇ ਬਤੌਰੇ ਬਰਕਤ ਨਬੀ ਦੇ ਹੱਥੀ ਜਿਸਮ ਤੇ ਫੇਰ ਦੇਣੀ। ਪਰ ਦਮ ਉਦੋਂ ਹੀ ਅਸਰ ਕਰੇ ਨਾ ਜਦੋਂ ਰੱਬ ਦਾ ਕਾਨੂੰਨ ਰੱਬ ਦਾ ਫੈਸਲਾ ਨਾ ਆਉਣਾ ਹੋਵੇ। ਜਦੋਂ ਰੱਬ ਦਾ ਫੈਸਲਾ ਆ ਜਾਏ ਚਾਹੇ ਕੋਈ ਆਲਾ ਹੋਏ ਚਾਹੇ ਕੋਈ ਅਦਨਾ ਹੋਵੇ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਦਾ ਜਾਂ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਰੱਬ ਦਾ ਫੈਸਲਾ ਆ ਜਾਂਦਾ ਹੈ ਲੋਗੋ ਇੱਕ ਸੈਕਿੰਡ ਆਗੇ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਪਿੱਛੇ ਨਹੀਂ ਜੇ ਹੋ ਸਕਦਾ। ਹੁਣ ਇਹ ਤਰ੍ਹਾਂ ਗੌਰ ਕਰਦੇ ਜਾਣਾ ਅੰਮਾ ਜਾਨ ਦਮ ਕਰਦੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ ਔਰ ਮਰਜ਼ ਦਾ ਸ਼ਿੱਦ ਮਰਜ਼ ਜਿਹੜੀ ਹੈ ਸ਼ਿੱਦਤ ਇਖਤਿਆਰ ਕਰਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ ਮਰਜ਼ ਵੱਧਦਾ ਜਾ ਰਿਹਾ ਮੈਂ ਔਰ ਤਕਲੀਫਾਂ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਵੱਧਦੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ ਨਕਾਦ ਵੱਧਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ। ਵਕਤ ਗੁਜ਼ਰਦਿਆਂ ਗੁਜ਼ਰਦਿਆਂ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਆਪਣੀ ਆਦਵਾਜੇ ਮੁਤਰਾਦ ਨੂੰ ਨਸੀਹਤਾਂ ਫਰਮਾਈਆਂ ਨਬੀ ਪਾਕ ਨਸੀਹਤਾਂ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਆਹਲੇ ਬੈਤ ਦੇ ਖਾਨਦਾਨ ਦੇ ਅਫਰਾਦ ਆ ਰਹੇ ਨੇ ਆਪ ਨਸੀਹਤਾਂ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਔਰ ਆਖਰੀ ਨਸੀਹਤਾਂ ਕੀ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਅਸਲਾਮਾਤੁ ਵਮਾ ਮਲਕਤ ਅਈਮਾਨੁਕੁਮ ਮੈਂ ਇਖਤਸਾਰ ਦੇ ਨਾਲ ਪੇਸ਼ ਕਰਾਂ ਅਸਲਾਮਾਤੁ ਵਮਾ ਮਲਕਤ ਅਈਮਾਨੁਕੁਮ ਲੋਕੋ ਨਮਾਜ਼ਾਂ ਦਾ ਖਿਆਲ ਕਰਨਾ ਜੇ ਔਰ ਯਾਦ ਰੱਖਣਾ ਆਪਣੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਨਜਾਇਜ਼ ਤੰਗ ਨਹੀਂ ਜੇ ਕਰਨਾ ਉਹਨਾਂ ਦੇ ਹਕੂਕ ਦੀ ਅਦਾਇਗੀ ਨੂੰ ਯਕੀਨੀ ਬਣਾਉਣਾ ਜੇ ਔਰ ਨਮਾਜ਼ਾਂ ਨੂੰ ਸਾਇਆ ਨਹੀਂ ਜੇ ਕਰਨਾ ਔਰ ਨਬੀ ਪਾਕ ਨਮਾਜ਼ ਦੀਆਂ ਨਸੀਹਤਾਂ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਔਰ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਜਨਾਬੇ ਆਲੀ ਦੀਗਰ ਨਸੀਹਤਾਂ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਆਪ ਹਕੂਕੋ ਫਰਾਇਜ਼ ਦੀ ਅਦਾਇਗੀ ਦੀ ਤਲਕੀਨ ਕਰਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਔਰਤਾਂ ਦੇ ਹਕੂਕ ਦੀ ਤਲਕੀਨ ਕਰਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਔਰ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਅਕਸ਼ਾਬ ਸਿਆਪਾਂ ਦੇ ਹਕੂਕ ਦੀ ਤਲਕੀਨ ਕਰਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਔਰ ਨਬੀ ਰਹਿਮਤ ਆਪਣੇ ਯਾਰੇ ਗਾਰ ਸ਼ਰੀਕ ਅਕਬਰ ਦੇ ਹਕੂਕ ਦੀ ਤਲਕੀਨ ਕਰਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਔਰ ਚਲਦਿਆਂ ਚਲਦਿਆਂ ਨਬੀ ਪਾਕ ਸੁਭਾਨ ਤੋਂ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਪਣੀ ਜਾਨ ਫਰਮਾਦੀਆਂ ਨੇ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਬੁਖਾਰ ਦੀ ਬੜੀ ਸ਼ਿੱਦਤ ਹੈ ਅਸੀਂ ਪਾਣੀ ਵੀ ਠੰਡਾ ਬਹਾ ਰਹੀਆਂ ਵਾਂ ਗਰਮ ਹੋ ਕੇ ਨੀਚੇ ਉਤਰ ਜਾਂਦਾ ਮੈਂ ਔਰ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਜਿਸਮੇ ਅਦਰ ਤੇ ਇੱਕ ਚਾਦਰ ਹੈ ਔਰ ਚਾਦਰ ਨੂੰ ਪਾਰ ਪਾਰ ਨਬੀ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਰੱਖਦੀਆਂ ਵਾਂ ਔਰ ਚਿਹਰਾ ਕੁਰਨਵਾਰ ਨੂੰ ਚਾਦਰ ਦੇ ਨੀਚੇ ਡੱਕਦੀਆਂ ਵਾਂ ਔਰ ਨਬੀ ਪਾਕ ਸ਼ਿੱਦਤ ਦੇ ਨਾਲ ਚਾਦਰ ਨੂੰ ਪਿੱਛੇ ਹਟਾ ਦਿੰਦੇ ਨੇ ਔਰ ਨਾਲ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਤੋਂ ਕੀ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਲਾਨਤ ਕਬੂਰ ਅੰਬੀਆ ਇਹ ਮਸਾਜਦ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਲਾਨਤ ਹੋਵੇ ਉਹਨਾਂ ਯਹੂਦੀਆਂ ਈਸਾਈਆਂ ਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਨਬੀਆਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨੂੰ ਸ਼ਹੀਦਾਂ ਗਾਹ ਬਣਾ ਲਿਆ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਨਬੀਆਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨੂੰ ਆ ਵੇਖ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕੈਸੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੈ ਆ ਲੋਕੋ ਜੇ ਬੇਸ਼ਤ ਆਜ਼ਾਦ ਹੋ ਰਿਹਾ ਹੈ ਆ ਮੇਰੇ ਨਬੀ ਅਕੀਦਾ ਤੋਹੀਦ ਤੋਂ ਆਜ਼ਾਦ ਕਰ ਰਹੇ ਨੇ ਜੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਇਖਤਿਤਾਮ ਹੋਣਾ ਚਾਹ ਰਿਹਾ ਹੈ ਆਪ ਆਖਰੀ ਲਮਹਾਂ ਦੇ ਅੰਦਰ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਪੜ੍ਹੀਏ ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਪੜ੍ਹੀਏ ਸਹੀ ਮੁਸਲਿਮ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਅਖਰਜ ਅਲ ਮੁਸ਼ਰਕੀਨ ਫੀ ਜਜ਼ੀਰਤਿਲ ਅਰਬ ਆ ਇਹਨਾਂ ਮੁਸ਼ਰਕਾਂ ਨੂੰ ਅਰਬ ਦੇ ਜਜ਼ੀਰੇ ਤੋਂ ਨਿਕਾਲ ਦਿਓ ਔਰ ਨਬੀ ਪਾਕ ਅਲ ਇਲਾਨ ਕਹਿ ਰਹੇ ਨੇ لعنت الله على اليهود والنصارى اتخذوا قبور انبيائهم مساجد جڑا نبیوں دی قبراں تے جڑا نیک لوکاں دی قبراں تے او سجدہ کردا ہے میرے محمد دنیا تو جا رہے نے تے او دے تے لعنت پا رہے اس واسطے معلوم کی ہویا خیر اللہ دی قبر تے سجدہ جائز او بولو بولو گج کے بولو ਆ ਜਾ ਲੈ ਹਦੀਸ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਇਹ ਹਰਕਤ ਕਰ ਸਕਦਾ ਐ ਜੀ ਓਏ ਅਕੀਦਤ ਮੰਦ ਬੜੇ ਆਏ ਹਾਏ ਅਕੀਦਤ ਤੋਂ ਮੁਹੱਬਤ ਦਾ ਦਾਵਾ ਕਰਨ ਵਾਲੇ ਜਾ ਕੇ ਦੇਖੋ ਕਰੀਬ ਤੋਂ ਸ਼ਿਰਕ ਦੀ ਬਦਬੂ ਆ ਰਹੀ ਹੈ ਸ਼ਿਰਕ ਦਾ ਗਲਾਜ਼ਤ ਦਾ ਗਟਰ ਦਾ ਮੂੰਹ ਖਲਿਆ ਹੋਇਆ ਹੈ ਗਲੀ ਗਲੀ ਬਾਜ਼ਾਰ ਬਾਜ਼ਾਰ ਚੌਕਾਂ ਦੇ ਅੰਦਰ ਚੁਰਾਹਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੇ ਮਹਬੂਦਾਂ ਨੇ ਬਾਤਲਾ ਬਣਾਏ ਨੇ ਇਹ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਹੋ ਸਕਦੀ ਔਰ ਗੱਜ ਕੇ ਬੋਲੀ ਪਰੇਸ਼ਾਨ ਕਿਉਂ ਹੁੰਦੇ ਜੇ ਡਰਦੇ ਕਿਉਂ ਹੁੰਦੇ ਇਹ ਨਬੀ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਹੋ ਸਕਦੀ ਮੈਂ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਸੁਣਾ ਰਹੀ ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਸੁਣਾ ਰਿਹਾ ਸਹੀ ਮੁਸਲਿਮ ਸੁਣਾ ਰਿਹਾ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਕੋਲ ਅੱਜ ਛੁੱਟੀ ਦਾ ਦੇਣੇ ਨਾ
ਮੇਰੇ ਬਰਾਦਰ ਮੌਲਨਾ ਇਸਮਾਇਲ ਅਤੀਕ ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਹਨਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾ ਆਮੀਨ ਕਹਿ ਦੂ ਅੱਲਾਹ ਬਖਸ਼ੇ ਤੋਂ ਆਫੀਅਤ ਵਾਲੀ ਲੰਬੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਤਾ ਫਰਮਾ ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਬਾਰ ਬਾਰ ਫੋਨ ਕਰ ਰਹੇ ਸਨ ਛੁੱਟੀ ਇਹਦੇ ਜੁਮਾ ਲੰਬਾ ਕਰ ਰਿਹਾ ਜੀ ਮੈਂ ਕਿਹਾ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਇਨਸ਼ਾਲਾ ਇਹ ਅੱਲਾਹ ਦਾ ਫਜ਼ਲ ਹੋਏਗਾ ਇਸ ਵਾਸਤੇ ਕਾਹਲੀ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾ ਜੀ ਉਹ ਬੋਲੋ ਬੋਲੋ ਹੁਣ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਰਾਏ ਆਮਾ ਹੋ ਗਈ ਐ ਜੀ ਜ਼ਰਾ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਮੈਂ ਇੰਨੀ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ ਪਾਉਂਦਾ ਲੇਕਿਨ ਚੰਦ ਬਾਤਾਂ ਸੁਣਾਉਣੀਆਂ ਤੇ ਜ਼ਰੂਰੀ ਸਮਝਣਾ ਵਾ ਨਾ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਇਖਤਤਾਮ ਹੋਣਾ ਚਾਹ ਰਿਹਾ ਤੇ ਆਪ ਕੀ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਮੁਸ਼ਰਕਾਂ ਨੂੰ ਜਜ਼ੀਰਾ ਅਰਬ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਿਕਾਲ ਦਿਓ ਯਹੂਦੋ ਨਸਾਰਾ ਤੇ ਰੱਬ ਦੀ ਲਾਨਤ ਹੋਈ ਇਨ ਅਯਾਮ ਦੇ ਅੰਦਰ ਹੀ ਆਪ ਦੀ ਕਿਸੇ ਜ਼ੌਜਾ ਨੇ ਇੱਕ ਕਨੀਸ਼ੇ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਹਬਸ਼ੇ ਦੇ ਅੰਦਰ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਉਹ ਲੋਕ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨੇਕ ਲੋਕ ਤੇ ਨਬੀ ਫੌਤ ਹੋ ਜਾਂਦੇ ਬਨਾਉ ਅਲਾ ਕਬਰਹੀ ਮਸਜਿਦਨ ਉਹਨਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਮਸਜਿਦ ਬਣਾ ਦਿੰਦੇ ਸ਼ਹੀਦਾਂ ਦਾ ਆਜ ਇਹ ਕਬੀ ਹਰਕਤ ਕਿਸ ਮਸਲਕ ਦੇ ਅੰਦਰ ਹੈ ਆਜ ਇਹ ਕਬੀ ਹਰਕਤ ਅਲੋਗੋ ਅਹਲੇ ਹਦੀਸ ਕੱਢਿਆ ਜਾ ਸਕਦਾ ਹੈ ਅਹਲੇ ਹਦੀਸ ਆਪਣਾ ਕੀਮਾ ਕਰਵਾ ਸਕਦਾ ਹੈ ਹਾਲਾਤ ਕਾਸੇ ਵੀ ਹੋਣ ਅੰਦਾਜ਼ ਕਾਸੇ ਵੀ ਹੋਏ ਲੇਕਿਨ ਅਹਲੇ ਹਦੀਸ ਸ਼ਿਰਕ ਗਵਾਰਾ ਕਰ ਸਕਦਾ ਔਰ ਗੱਜ ਕੇ ਬੋਲੋ ਸ਼ਿਰਕ ਗਵਾਰਾ ਕਰ ਸਕਦਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਤੌਹੀਦ ਨੂੰ ਖਾਲਸ ਨਾ ਕਰ ਸਕੇ ਉਹਦੇ ਦਿਲ ਅੰਦਰ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹੋ ਸਕਦੀ ਨਬੀ ਪਾਕ ਇਸ ਦੁਨੀਆਂ ਦੇ ਜਲਵਾਗਰ ਹੋਏ ਨੇ ਅਕੀਦਾ ਤੌਹੀਦ ਦੀ ਇਰਸ਼ਾਦ ਵਾਸਤੇ ਕਾਹਦੇ ਵਾਸਤੇ ਬੋਲੋ ਬੋਲੋ ਸਹਿਮ ਗਏ ਹੋ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਏ ਹੋ ਮੈਂ ਕੋਈ ਐਸੀ ਨਾਜਾਇਜ਼ ਬਾਤ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ ਮੈਂ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਦੇ ਮਿਜ਼ਾਜ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਬਾਤਾਂ ਪੇਸ਼ ਕਰਦਾ ਜਾ ਰਿਹਾ ਆਇਆ ਇਹ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਦੇ ਜਾਣਾ ਇਮਾਮ ਕਾਇਨਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਅਜੇ ਬੇਸ਼ੱਦਾ ਕਾਦੋ ਹੋ ਰਹੀਆਂ ਤੇ ਲਾਉਂ ਇਲਾ ਇਲੱਲਾ ਦੀਆਂ ਦੁਆਈਆਂ ਪਾ ਰਹੇ ਨੇ ਅਜੇ ਕਰ ਦੁਨੀਆ ਤੋਂ ਰੁਸ਼ਦ ਹੋ ਰਹੇ ਨੇ ਔਰ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਨਬੀ ਜਨਾਬੇ ਆਲੀ ਅੱਜ ਸ਼ਿਰਕ ਦੀ ਮੁਜ਼ੰਮਤ ਗਾ ਰਹੇ ਨੇ ਤੌਹੀਦ ਦੇ ਬਾਰੀ ਤਾਲਾ ਦਾ ਐਲਾਨ ਕਰਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਔਰ ਇੰਨੇ ਲੰਮੇ ਨਾ ਲਮਹਾਤ ਦੇ ਅੰਦਰ ਫਿਰ ਉਹ ਵਕਤ ਵੀ ਆ ਗਿਆ ਅੱਲਾਹ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਟਾਈਮ ਸੋਮਵਾਰ ਦਾ ਦਿਨ ਕਿਹੜਾ ਦਿਨ ਤੇ ਰਬੀ ਅਲੱਬਲ ਦੀ ਕਿਹੜੀ ਤਾਰੀਖ ਉਹ ਤਾਰੀਖ ਜਿਸ ਤਾਰੀਖ ਦੇ ਅੰਦਰ ਤੂੰ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਏ ਜਿਸ ਤਾਰੀਖ ਦੇ ਅੰਦਰ ਤੂੰ ਗਲੀਆਂ ਬਾਜ਼ਾਰਾਂ ਨੂੰ ਸਜਾ ਦੇਵੇ ਉਹ ਇਸ ਬਾਰ ਰਬੀ ਅਲੱਬਲ ਵਾਲੀ ਤਾਰੀਖ ਦੇ ਅੰਦਰ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਵਕਤ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਬਿਮਾਰੀ ਦੀ ਗਫੀਅਤ ਦੇ ਨਾਲ ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਆਪਨੇ ਆਪਣੇ ਹੁਜਰਾ ਮੁਬਾਰਕ ਚੋਂ ਬਾਹਰ ਝਾਂਕਣਾ ਚਾਹਿਆ ਸਿਆਬਾ ਦਾ ਜੰਮੇ ਗਫੀਰ ਮਸਜਿਦ ਭਰੀ ਹੋਈ ਹੈ ਸੈਯਦ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਇਮਾਮਤ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ 17 ਨਮਾਜ਼ਾਂ ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਬਿਮਾਰੀ ਦੇ ਅੰਦਰ ਇਮਾਮਤ ਕਰਵਾਈ ਇਮਾਮਤ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਤੇ ਨਬੀ ਬਾਗ ਨੇ ਕਸ਼ਫਾ ਸਿਤਾਰਾ ਆਪਨੇ ਜਨਾਬੇ ਅਲੀ ਪਰਦਾ ਪਿੱਛੇ ਹਟਾਇਆ ਔਰ ਚਿਹਰਾ ਪੁਰਨਵਾਰ ਨਿਕਲਿਆ ਐਵੀਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀਆਂ ਚੰਦਰਮਕਾਂ ਬਾਕੀ ਰਹਿ ਗਈਆਂ ਨੇ ਗਮਗੀਨ ਚਿਹਰਾ ਕਿਆ ਮਤਲਬ ਕਿ ਇਹ ਤੇ ਗਮ ਹੈ ਸੀ ਨਾ ਕਿ ਜਾ ਅੱਲਾ ਸਾਰੇ ਮੁਸਲਮਾਨ ਕਿਉਂ ਨਹੀਂ ਹੋ ਗਏ ਅੱਲਾ ਸਾਰੇ ਮੁਆਹਿਦ ਕਿਉਂ ਨਹੀਂ ਹੋ ਗਏ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਜਨਾਬੇ ਆਲੀ ਹੈ ਬਿਮਾਰੀ ਪੇ ਇਹ ਬੁਖਾਰ ਦੀ ਸ਼ਿੱਦਤ ਹੈ ਔਰ ਨਕਾਹਤ ਬੜੀ ਹੈ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਆਪਣਾ ਚਿਹਰਾ ਪੁਰਨਵਾਰ ਬਾਹਰ ਨਿਕਾਲਿਆ ਖਿੜਕੀ ਦੇ ਵਿੱਚੋਂ ਪਰਦੇ ਦੇ ਵਿੱਚੋਂ ਤੇ ਸਿਹਾਬਾ ਦੀਆਂ ਲਾਈਨਾਂ ਵੇਖ ਕੇ ਸਿਹਾਬਾ ਦੀਆਂ ਗਦਾਰਾਂ ਵੇਖ ਕੇ ਔਰ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਨੂੰ ਆਪਣੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਜਾਨਸ਼ੀਨ ਖਲੋਤਿਆਂ ਵੇਖ ਕੇ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਆਪਣੇ ਚਿਹਰਾ ਅਨਵਾਰ ਦੇ ਨਾਲ ਮੁਸਕਰਾ ਪੈਂਦੇ ਨੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਨਬੀ ਪਾਕ ਮੁਸਕਰਾਉਂਦੇ ਨੇ ਤਬੱਸਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਔਰ ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਬਿਨ ਮਾਲਕ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਜ ਕਰੀਬ ਸੀ ਸਿਆਪਾ ਆਪਣੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਹੀ ਤੋੜ ਲੈਂਦੇ ਆ ਇਤਨੀ ਚਮਕ ਤੇ ਦਮਕ ਜਨਾਬੇ ਵਾਲੀ ਜ਼ਾਹਿਰ ਹੋ ਰਹੀ ਹੈ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਦੇ ਜਾਣਾ ਅੱਜ ਲੋਕ ਕੈਮਰਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਅੱਜ ਲੋਕ ਵੀਡੀਓ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੀ ਪਸੰਦੀਦਾ ਸ਼ਖਸੀਅਤ ਦੀਆਂ ਸ਼ਕਲਾਂ ਮਹਿਫੂਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਪਰ ਸੋਚਿਆ ਕਰਨਾ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਹਦੀਸ ਪੜ੍ਹਨਾ ਵਾਂ ਮੈਂ ਹੈਰਾਨ ਹੁੰਦਾ ਵਾਂ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕਾਇਨਾਤ ਦੇ ਲੋਕ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਨਬੀ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਜਾ ਰਹੇ ਨੇ ਔਰ ਚਿਹਰਾ ਪੁਰਨਵਾਰ ਬਾਹਰ ਨਿਕਾਲੇ ਆਵੇ
ते नबी पाक दे सहाबी अनस बिन मालिक ने अपनी अकीदत दा कैमरा मार दिता। अपनी अकीदत दा कैमरा मारिया केड़ा सहाबी है जिन्हें 10 साल सोने मुहम्मद दिया खिदमत की दिया ने अकीदत दा कैमरा मारिया ते की वेंदे ने फैसला की करा चेहरा ही इना चमक रहा वे चेहरा ही इना खूबसूरत नजर आ रहा वे इनू मैं चंद आख इनू मैं सूरज आखा इनू मैं की आखा की ना आखा अपनी जुबान तो बेसाख्ता बोल के कहते ने मेरे मुहम्मद का चेहरा इस तरह वे कान्ना हुआ रगा तो मुसाफिर इंज महसूस हुंदा सी जिवें रब दे कुरान दा वरका खुले होवे जिवें कुरान बेदाग इवें मेरे मुहम्मद का चेहरा बेदाग। नबी पाक दे चेहरे नूं की आखे सियापा ने की आखे आवे ते की आखना मैं नदरा मैं कहले हदीस जाए शायर दी जुबान तो भी है नबी दे चेहरे दी सिफत बयान करदा जावां मौलाना शमशाम अलैहि रहमा उन्हां ने भी अपनी मुहब्बत दा अंदाज अनोखा ही वखाया है इम्तियाजी वखाया वे कहिंदे कि ने मैं सदके सोहनी मुखड़ा जग वेखने दा बुखड़ा खान ते कट जाए दुखड़ा मन हरा हो गई सुखड़ा ठर जाने अखियां मेरिया जड़िया सुपनिया ने घेरिया कोई चेहरे नू तलवार कगे कोई तलवार दीदार कगे कोई बदर दा चमकार कगे कोई बिजली दा लश्कार कगे मन चंद ते इंसाफ नहीं चंद दा ते चेहरा ही साफ नहीं चंद आप भुखा है दीद दा पजला के आंदा है ईद दा इत्थे यूसुफा दी वाह नहीं कोई उची लैंदा शान नहीं है और पुछ जाके हबशी बिलाल जिस वेखे आई मेरे लाल मेरे नबी का चेहरा जिदी दुनिया ते मिसाल दी जा सकती अल्लाह पाक ने बाद खत्म करिए चेहरा पूरा आखिरी दफा मेरे नबी ने मस्जिद नबी दे अंदर झांकिया इस तो बाद देखना नसीब ही नहीं लेट गए नदा दा आलम शुरू हो गया। अम्मा जान कहंदियां ने तबीयत बिगड़ गई मैं बार बार दम भी करनी ते पानी भी बहानी उधरों मेरे भाई अब्दुल रहमान बिन अबी बकर एक मिसवाक लेके आ गए मारूफ वाके आए मिसवाक दे नाल नबी पाक नूं प्यार सी आपने पसंद फरमाई चबाई ना गई अम्मा जान कहंदियां ने मैं चबा के नरम करके दिती आपने उन्हें बखूबी कीता ते बार बार एक चमड़े दे बर्तन च पानी है पानी लेके चुल्लू अपने चेहरे से भी मल रहे ने मिसवाक भी कर रहे ने और ऐसे ही असना दे अंदर चलदियां चलदियां नबी पाक दी कैफियत मदीन बदल गई ते हाथ मुबारक आसमान की तरफ बुलंद कर हाथ मुबारक उंगली दा इशारा आसमान की तरफ ਇਹ ਫਰਮਾਤੀਆਂ ਨੇ ਅੰਮੀ ਜਾਨ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਹੋਂਟ ਹਿਲ ਰਹੇ ਨੇ ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਹੈ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਮੈਂ ਕੰਨ ਲਾ ਲਿਆ ਵੀ ਕੀ ਕਹਿੰਦੇ ਪਏ ਨੇ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਕੀ ਕਹਿ ਰਹੇ ਸਨ ਮਾ ਲਜ਼ੀਨ ਅਨਾਮ ਅੱਲਾਹੁ ਅਲੈਹਿਮ ਮਿਨ ਅਨਬੀਨ ਵਸਦੀਕੀਨ ਜ਼ਰਾ ਦਿਲ ਲਗਾ ਕੇ ਇਹ ਆਖਰੀ ਲਮਹਾਂ ਤੇ ਗੌਰ ਕਰੀ ਮੈਂ ਜੁਮਾ ਖਤਮ ਕਰਨ ਲੱਗਾ ਖੁਤਬਾ ਖਤਮ ਕਰਨ ਲੱਗਾ الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ ਬਖਸ਼ ਦੇ ਰਹਿਮ ਫਰਮਾ ਦੇ ਅੱਲਾ ਮੈਂ ਤੇਰਾ ਸਾਥ
پسند کرنا وا اللهم بالرفيق العالم الا ان للموت سكرات يا لمودیاں سکدیاں بڑیاں ڈاڑیاں نے اللهم بالرفيق العالم او دیکھنا کیڑا تیری بارا ربی الاول والا دینی ہے اور سیدہ عائشہ دی طبیعت بدلتی جا رہی ہے نبی پاک کی کہہ رہے ہیں اللهم بالرفيق العالم اللهم بالرفيق العالم يا اللہ میں تیری دوستیاں چاہنا تیری دوستیاں پسند کرنا وا اپنی جان کہندیاں نے آہستہ آہستہ آپ دا ہاتھ مبارک زمین دی طرف آنا شروع ہو گیا میں جدوں زمین تے آ کے گریا میں سمجھ گئی کہ کائنات کی عظیم شخصیت اس دنیا تو رخصت ہو چکی ہے اور ویکھ نہ ذرا غور کرتا جانا اللہ کہندے نے فلاں شخصیت ہے اب دنیا تو رخصت ہوئی ہے فلاں شیخ الحدیث ہے اور فلاں حضرت علامہ فلاں بہت بڑا خطیب ہے اور لوگ مختلف القاب دے نال نواز دے نے اج علم دا آفتاب علم دا سورج دنیا تو غروب ہو گیا وے پر میں صدقے جاواں کفیت کی ہوئے گی جدو امام اولمپیا تر گئے ہون گے جدو خطیب اولمپیا تر گئے ہون گے جدو سید اولمپیا تر گئے ہون گے او بیٹی فاطمہ جڑی نبی پاک دی تکلیف دے کے کہہ رہی سن وا کر بابا میرے ابو نو بڑی تکلیف ہے اور بیٹی بھی رو رہی ہے آنسو بہا رہی ہے اور سیدہ عائشہ صدیقہ بھی رو رہی ہیں خبر پھیل دی مدینے دے اندر کرام مچ دندا ہے شور مچ جاندا ہے اللہ دے رسول دنیا تو رخصت ہو چکے ہیں اور اتنی شدت دے نال اتنی تیزی دے نال خبر پھیل جاندی ہے اور لوگ جوگ در جوگ نشر نبی دا روح اختیار کر لیندے ہیں اور کیفیت بڑی عجیب ہے رونگیاں سسکیاں سی آوازاں آ رہی ہیں اور کیفیات بدلیاں ہوئیاں نے اج سونے حبیب دنیا تو ڈر گئے نے ازواج مطہرات رو رہی ہیں اکیدے سیدہ فاطمہ رو رہی ہیں اکیدے انس بن مالک رو رہے ہیں اکیدے دیگر صحابہ رو رہے ہیں تے انداز کی ہے مولانا نے ترجمانی کی تھی ہے کیفیت کی ہے صحابہ دی اور کہندے نے باغاں وچ بلبل بولیں اور سر وچ بولیں لوالی جنان عالم محبت سادی کر گئے حجرا خالی آرام خوشی دے اندر بگی وہاں خدمہ دی اڑ گئے پتر پردیسی ٹھنڈی چھواں جنواں دی کے آرام خوشی دے وچوں ٹر گئے سونے موالی رو گلزارا یاد کریں دیا رو گلزارا یاد کریں دیا بل بل الفت والی صحابہ دے غماں دے پہاڑ ٹوٹ پیندے نے حضرت ابو بکر بھی پریشان دوڑتے دوڑتے آ رہے نے عمر چیلنج کر رہے نے نبی پاک فوت نہیں ہوئے اصحاب جواب دے چکے نے عمر مدینے دی ابو بکر مدینے دے بلائی علاقے دے اندر دوڑتے دوڑتے آئے سیدھے حجرہ عائشہ صدیقہ دے اندر جا کے جمنی چادر نبی پاک تے اوڑی ہوئی پیچھے ہٹائی یا نبی پاک دی پیشانی دا بوسہ دیتا حضرت امام بخاری علیہ الرحمہ نے حدیث بخاری دے اندر باب قائم کیتا میں جمی بوسا دینا جائز ہے ابو بکر نے نبی پاک نو بوسا دیتا سی ذرا غور کیجئے اور کہنے لگے سیدھے منبر پہ آ کے سونیا تیرے تے دو موتا نہیں سنانیا جڑی آنی سی آ چکی ہے من کان یعبد منکم محمدن فإن محمدن قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت اور لوگ جڑی موت جڑا بندہ غیر اللہ دی پوجا کرتا ہے محمد دی پوجا کرتا سی دنیا تو رخصت ہو چکے نے رب نو پوجدا رب ہمیشہ زندہ ہے اس نے موت دا پیغام نہیں آنا رب دے قرآن دا دعویٰ سچا ہو گیا وما جعلنا لبشر من قبلک الخلد افا ان مت فہم الخالدون باتاں دے بہت ساریاں رہ گئیاں نے دل کردا سی بات چلاندا جاواں لیکن وقت دی آ گئی بڑی سیاتی ہو چکی ہے میں انتہائی معذرت خواہ ہاں جو کچھ بیان کیتا ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول
قبول منصور فرمائے اور سانو بھی کتاب و سنت سچیاں تے سچیاں روشن تعلیمات تے گھر بند رہ کے اپنی زندگی دے شب و روز گزارنے دی توفیق نصیب فرمائے. نبی پاک دے نال سچا پیار سچی محبت اور سچی عقیدت نصیب فرمائے. آخر خدا وانا الحمدللہ رب العالمین.